Zvlášť si vidím politikov. Zvlášť si mám jednu nám zdravú delegáciu, ktorá predstavlja Meši Hlad, Somskú zajednicu, Mešis, Islamské zajednice na Vyklazár. Sa nám je náš drahý host, doktor Emel Omerovič. Trebalo da bude još njih članova te delegacije, međutim nešto iz Krskog vas odložili. Uglavnom, evo, njemu dajemo riječ da nam se on obrati za nekoliko nasihata i on će nam obogliča predvoditi jedan dio noćešnjeg i pa deta odnosno na mas. Kuj je, doktor? Hvala na sejad. Dijed, bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Wassalatu wassalamu ala rasulil amin. وعلى آله وصحبه سلم تسليما كثيرا إلى يوم الدين. Evo meni je čas i zadovoljstvo da večeras ovdje budem s vama u svojstvu glavnog imama ispred Medžlisa Islamske zajednice Novi Pazar da zamolim Allaha dželešanu da nam Allah ibadete u Kabuli, grijehe oprosti i uvede u dženet, Allahume amin. Više od 15 kuranskih ajeta uzvišeni Allah dželešanu se obraća Muhammedu sallallahu alejhi ve selleme u kojem kaže wa idha yes'alunaka yes'alunaka Muhammede pitaju te i recimo yes'alunaka li shahri haram qitalun fi yes'alunaka anil khamri wal maisri i od ovih 15 kuran više od 15 kuranskih ajeta u kojem Allah dželešanu obraća se poslaniku sallallahu alejhi ve sellem i kaže Muhammede, oni tebe pitaju. Kao odgovor na ovo pitanje uvek uzvišeni Allah dželešanu kaže kul, reci Muhammede i onda slijedi odgovor. Osim jednog kuranskog ajeta, kuranski ajet koji se nalazi u suri El-Bekare i nalazi se nakon ajeta tiču se posta. Uzvišeni Allah dželešanu kaže: "Wa idha sa'alaka 'ibadi 'anni fa inni qarib." Ako te budu pitali moji robovi o meni, reci im to jest ene qarib. Ja sam blizu. Te nema ove riječi reci Muhammede mojim robovima. Bez ovo reci. Interesantno je da u ovom kuranskom ajetu uzvišeni Allah dželešanu nije spomenuo ovaj glagol reci Muhammede. Zbog čega? Kažu islamski učenjaci, ovaj kuranski ajet gdje Allah dželešanu kaže ako te moji robovi pitaju o meni, ja sam blizu. Ja sam blizu. Kao da kad želimo Allahu dželešanu da dovimo, tada kada želimo Allahu dželešanu da ga molimo, ne treba nam nikakav posrednik. No između tebe i tvog gospodara je samo dova. Ti si taj koji treba da doviš direktno Allahu subhanehu ve teala. I ovdje je bitno i interesantno da uzvišeni Allah dželešanu kaže وَإِذَا سَأَلَكَ عِبَادِ عَنِّي فَإِنِّي قَرِيبٌ. Kaže, kada, ako te budu moji robovi pitali o meni, moji robovi, ovdje te kako ukazuje na to da Allah dželešanu nas voli, da Allah dželešanu želi nama da oprosti, da Allah dželešanu želi nama da se smiluje. I zato Allah uzvišeni kaže ako te pitaju moji robovi, znate kako kažeš moji, to je hoćeš da tražiš od tih robova, te robove koje si ti stvorio, želiš njima dobro, želiš njima hajr. I zato mnogo je bitno da imamo lijepo mišljenje o svome gospodaru. Mnogo je bitno da znaš da tvoj gospodar hoće da ti oprosti. I zato treba da dovimo. A upravo ovaj mjesec je dova, gdje treba da se dovi. I ne treba da čekaš namaz, ne treba da čekaš mjesto ili vrijeme. Dova je jedan ibadet koji treba da te prati konstantno da bude uz tebe. Svaki trenutak, svaki moment, da moliš Allaha za oprost, da moliš Allaha da ti se smiluje, da moliš Allaha da ti je dželešanu u Kabuli, je to jedna vrsta ibadeta koja ne zahtjeva nešto posebno. Već u svakom trenutku, u svakom momentu, da znaš da ta između tebe i tvojeg gospodara je veza tu i da moliš Allaha dželešanu da ti Allah oprosti. Shodno tome, da iskoristim ako voda mjesec,
koji je mjesec te kako mjesec ibadeta, a što kažu srž svih ibadeta je dova, te iskoristimo priliku da dovimo Allahu da nam Allah dželešanu ukabuli, jer baš u ovom kuranskom ajetu Allah kaže: "Inni qarib ujibu da'wata da'i." Ja ću se odazvati onima koji me pozivaju. Te Allah dželešanu jedva čeka da ga mi pozovemo, jedva čeka da tražimo od njega, te će nam onako Bog da inshallahu taala i dove i uslušati. Da vas Allah subhanahu wa taala nagradi. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله وأشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بصورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين الله سمع الله لمن حمده الله الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصم، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر، يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر، ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. وإذا سألك عبادي عني فإني قريب، أجيب دعوة الداعي إذا دعان، أجيب دعوة الداعي إذا دعان، فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. سمع الله لمن حمده. الله الله أكبر. الله الله أكبر. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله.
السلام عليكم ورحمة الله. اللهم أنت السلام ومنك السلام، تباركت يا ذا الجلال والإكرام. اللهم صل على محمد وعلى آل محمد، صلاة التراويح نيت. Ispravite safove. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة وأبشروا بالجنة التي كنتم توعدون. الله.
سمع الله لمن حمده. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة، ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون، نزلا من غفور رحيم. الله سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. الله سمع الله لمن حمده. الله الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ولا تستوي الحسنة ولا السيئة،
ادفع بالتي هي أحسن، فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم، وما يلقاها إلا الذين صبروا وما يلقاها إلا ذو حظ عظيم. الله سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. اللهم صل على محمد وعلى آل محمد. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. أياما معدودات، فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر، وعلى الذين يطيقونه فدية طعام مسكين، فمن تطوع خيرا فهو خير له، وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
أَوَلَا يَرَوْنَ أَنَّهُمْ يُفْتَنُونَ فِي كُلِّ عَامٍ مَرَّةً أَوْ مَرَّتَيْنِ ثُمَّ لَا يَتُوبُونَ وَلَا هُمْ يَذَّكَّرُونَ وَإِذَا مَا أُنْزِلَتْ سُورَةٌ نَظَرَ بَعْضُهُمْ إِلَى بَعْضٍ هَلْ يَرَاكُمْ مِنْ أَحَدٍ ثُمَّ انْصَرَفُوا صرف الله قلوبهم بأنهم قوم لا يفقهون الله سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فكل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قل ادعوا الله أو ادعوا الرحمن أيما تدعوا فله الأسماء الحسنى ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا وقل الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر
الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. اللهم صل على محمد وعلى آل محمد. صلاة الوتر. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى، بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى، صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية، فادخلي في عبادي وادخلي جنتي. الله. سمع الله لمن حمده. الله أكبر.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر الله الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله استغفر الله استغفر الله استغفر الله اللهم أنت السلام ومنك السلام تباركت يا ذا الجلال والإكرام أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين والحمد لله رب العالمين الفاتحة